ہوئے گا، افراتفری کا دن ہوئے گا،
تو کوئی کسی دے کم نہیں آئے گا جدوں زمین تابے دے کی سورج سوا نیزے کے ہوئے گا ہر کسی نے اپنی اپنی ہوئے گی میری عزیزہ میدان عرفات کے اندر قیامت قائم ہوئے گی وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ جنت متقیاں دے قریب ہو جائے گی اور جہنم بریاں دے قریب ہو جائے گی بد نصیبہ دے قریب ہو جائے گی میری عزیزہ اللہ کے سجے ساتھ جنت آ جائے گی کھبی ساتھ جہنم آ جائے گی اور آؤ انشاءاللہ انہاں لوگوں نے فکر نہیں ہوئے گا اللہ کے قرآن میں عزیزہ اللہ کا قرآن کہہ رہا ہے مَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا میری عزیزہ ہے دنیا عارضی ہے دنیا پانی گزر جائے گی لیکن آپ اس دور میں کامیاب کون ہے میری عزیزہ کامیاب ہوئے
گزرتی ہے کوئی آیا اور میری اسی صاحب دوبارہ کوئی نہیں آیا نہ کوئی روز میں رات نہ کوئی شب رات لو اور نہ میری اسی صاحب کو جمعے تھے نہ کوئی عیدہ تھے اچھا دور گیا اسے آنا نہیں میرا وطن اول کے پانی آگے آنے کے بردہ سنانے بڑا لا الہ الا اللہ اور کئی چند دن جگتے
अबू बकर क्या तेरी को ख्वाहिश है? अल्लाह अकबर हत्ते तेरियां तेरी निकी होंगे जिससे बैठी हो इसने सही कर सीधा था मेरी तेरी ख्वाहिश है इतना सोना मकान हुए ऐसा घर है जिसके ऊपर मोहरा लगियां होने गड्डी होवे ऐ होवे ओ होवे इतना कुछ सही करती और मेरी अजीजा आओ सिहाबा दी ख्वाहिशा अल्लाह के नबी ने सवाल किया मेरे अबू बकर क्या गलती नजर पड़े ये तेरी ख्वाहिश है ऐ मेरे अबू बकर दस तेरियां भी तो ख्वाहिश है हज़रत अबू बकर कहने लगे आका जी मेरी तेरी ख्वाहिशा सुभान अल्लाह अल्लाह के नबी मेरी तेरी ख्वाहिशा लेके अल्लाह पूरी कर जोड़े पहली ख्वाहिश में ये है कि जितनी देर तक मैं अबू बकर दुनिया से जिंदा रहा मैं फकीर बन के रहा सुभान अल्लाह और फकीर बन के रहे अल्लाह के नबी ने जो खुतबा देता अल्लाह अहिया मिस्कीन व अमितनी मिस्कीना आपने जो खुतबा देता है मेरी अजीजा हज़रत अबू बकर रज़ियल्लाहु ताला ने सुन लिया है अल्लाह के नबी ने ये खुतबा देता है मैंने सुन अल्लाह मैं जितनी देर तक दुनिया से जिंदा रहा गरीबा यतीमा मिस्कीना दे नाल रहा ये तो उठाया जाना क्यों ना दे नाल उठाया जाना हज़रत अबू बकर रज़ियल्लाहु ताला ने खुतबा सुन लिया अपने नफ्स को जोड़ के कहने लगे ओ अबू बकर यार तेरे जिस्म में बड़ा कीमती बात है और तेरा सोना नबी ख्वाहिश कर रहा गरीबा यतीमा मिस्कीना दे जिंदा रहा उन्हें दे नाल उठाया जाना ओ अबू बकर तेरे कसम 40,000 दिरहम दे रकम मौजूद है उस पे वक्त के उठे मेरी अजीजा कीमती लिबास उतारा कीमती लिबास उतार कर जो दी जगह पे बोरिया का लिबास पहन लिया है पटना की जगह पे भी टांके लगा ले सुभान अल्लाह और मेरी अजीजा के 40,000 दिरहम दे रकम मौजूद है ले जा करके बैतुल माल में अल्लाह के रसूल की मोहब्बत से जमा करवा देती है सुभान अल्लाह मेरी अजीजा आओ ख्वाहिश मेरी नहीं पूरी कर देती कहने लगे आका जी मेरी पहली ख्वाहिश है कि मैं फकीर बन के दुनिया से जिंदा रहा मेरी दूसरी ख्वाहिश ये है कि अखा मेरियां हुन चेहरा ਤੁਹਾਡਾ हो सुभान अल्लाह अखा मेरियां चेहरा आयो सहाबा कौन रज़ियल्लाहु अन्हुम रज़ु अन्हु और सहाबा कौन कहते हैं ना जेड़े आका के गुलाम हो गए जन्नत में हो गए ओ सहाबा ख्वाहिश करे ओ मेरी अजीजा बढ़िया ख्वाहिश डेकोरेशन हो जाए वो जरा मुझसे मरते में जन को के मिल जाए अगर एक करते हैं दो करते हैं और मेरी अजीजा अबू बकर के मेरे सामने अबू बकर को प्यार करे दूसरे ख्वाहिश करी है अबू बकर कहने के आका जी मेरी दूसरी ख्वाहिश है अखा मेरी आंखें चेहरा काटा है सुभान अल्लाह ऐसे तरह मेरी अजीजा के चेहरे हुए और हमारे 100 दिन अखा अल्लाह दे अखा हज़रत अबू बकर के अल्लाह का नबी का चेहरा है मेरी अजीजा कहते हैं ना आगे आवाज शरीक है जिब्रील नानो जिस बात नबी दा छोड़या नहीं असा पवन वाले तेनू
آپ بجا لینا سبحان اللہ. میری عزیزہ آؤ پیارے پیغمبر نے سوال کی بس آخری بات ہے اے میرے علی تیری کی خواہشاں توجہ. حضرت علی کی خواہشاں. حضرت علی یتیم بھی ہے, حضرت علی مسکین بھی ہے, حضرت علی فقیر بھی ہے. تین باتوں خالی کے اندر علی دا حضرت علی دا پر مکان بھی کوئی نہیں. اور میری عزیزہ حضرت علی دیوارداری کوئی نہیں, دیوارداری کوئی نہیں. حضرت علی یتیم بھی ہے, مسکین بھی ہے, فقیر بھی ہے, لیکن خواہشاں کی ہے میری عزیزہ. جتنا بندے معذرت میں جگہ بھی اس طرح کو جو ہو جانا ہے. جتنا بندہ غریب سے فقیر ہوئے دل میں کھلا ہوتا ہے. حضرت علی کی خواہشاں سن لو. حضرت علی کہنے لگے آقا جی میری پہلی خواہش ہے میں بے شک غریب یتیم مسکین فقیر لیکن اگر میں علی میرے دروازے پہ اگر کوئی یتیم آ جائے میں کبھی بھوکا خالی نہ موڑا, کبھی بھوکا نہ موڑا تو کبھی کھانا کھلاؤں تو بغیر نہ موڑا. دوسرے نمبر پہ میری ایک خواہش اگر کوئی مسکین میرے دروازے پہ آ جائے میں علی بے شک مسکین ہے لیکن کسی مسکین کو خالی نہ موڑا. میں علی اللہ اکبر کہنے لگے آقا جی اب میری ایک خواہش ہے یتیم مسکین کوئی کہتی میرے دروازے سے آ جائے میں علی کبھی کسی کہتی ہوں واپس نہ موڑا. آؤ دعا کرو پر اللہ نے مجھے خواہشاں پوریاں کی تھیں. ایسے طرح ایک دن یہودیاں کی مزدوری حضرت علی کر کے آئے, تھوڑے سے جو لے آ کے دیتے فاطمہ ایسا جو پیس نے روٹی بنا کے دے اور لاڈلی فاطمہ جیسی کہ نے نان بیٹی نے کوئی کام نہیں کیتا کاجو پڑی آئی تے دل میں دے چھڑی جو پرانے رکھ لئی. اور میری عزیزہ کیا اللہ کے نبی دی لاڈلی بیٹی فاطمہ تو کو لاڈلا ہے سی میرے نبی نے فرمایا کہتے فاطمہ تو بھی ذات منی اور فاطمہ میرے دل کا ٹکڑا ہے, میرے دل کا ٹکڑا فاطمہ. میری عزیزہ او فاطمہ کہہ لگے اللہ اکبر. حضرت علی کہہ لگے فاطمہ اے تھوڑے سے جو نے صبح سے لے کر کے شام تک یہودیاں نے مزدوری کی تھی بات اندر پہ ڈالنا درس ختم ہو لگا. مہربانی ہے مطلق جلا دے کہ پھر ساڈا ختم ہو جانا درس درس. حضرت علی کہنے لگے فاطمہ اے جو پکڑے نے پیس روٹی بنا کے دے دے. روٹی بنا کے کھان لگے نہیں اسی طرح توجہ جدو کھان لگے این جدو بھوک لگی ہوئے بندے کو اور کوئی یاد نہیں ہوتا. اللہ کو اگر بچہ بار بار تنگ کرے تو بیوی کو خامد لڑنا پھر بچے چکلا کھانا نہ کر دیتا ہے اور لوگوں توجہ ذرا کیسی آ گیا دروازوں کی یتیم آیا روٹی چپ کے یتیم دے دیتی آپ اسے طرح خالی کہنے لگے میری فاطمہ کوئی اور جو ہے نہیں. فاطمہ نے وہ جو پیس کے روٹی بنا کے دیتی نہیں یتیم جدو کھانے لگے دروازے سے یتیم آ گیا روٹی چپ کے یتیم دے دیتی. دوبارہ تیسری مرتبہ آٹا گنیا جو پیس کے آٹا بنایا روٹی بنائی نہیں عزیزہ اج جب روٹی کھان لگے تو دروازے سے قیدی آ گیا اور روٹی چپ کے قیدی نے دے دی. اللہ اکبر. پھر پوچھنے لگے فاطمہ کیا کھان واسطے کچھ ہے؟ فاطمہ کہنے لگی نہیں اللہ کے نبی دے صحابی اے حضرت حسن حسین دے بابا جی ہن تے آٹا ختم ہو گیا تے جو ختم ہو گئے تے پھر کی کہنے لگے اچھا انی صومن پھر میں روزہ رکھوں گا. سبحان اللہ. میرے عزیزہ پھر انہیں دے بارے اندر آسمان سے میرے اللہ نے آیتیں نازل کر دیتیاں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِینًا وَیَتِیمًا وَأَسِیرًا. اللہ کی محبت اندر رب دے راستے دے اندر یتیماں مسکیناں تے قیدیاں کھلانے والا علی نوں بڑے پسند ہے. میرے عزیزہ حضرت علی کون جنہاں میرے سونے نبی کہہ رہے ہیں میرے علی انت آخر دنیا والآخرہ اے میرے علی تو دنیا سے میرا بھائی آخرت اندر بھی میرا بھائی ہوئے گا. اے علی جنت اللہ تیرا گھر میرے گھر کے سامنے ہوئے گا. سبحان اللہ. آؤ دعا کرو اللہ ساڑیاں خواہشاں کی آوازیں بنا دے میرے اللہ کبھی ساڑیاں خواہشاں یقین کرو اتنے رکے آندے اتنے درساں کے رکے اتنے درساں کے اندر رکے جدو کھول کے پڑھیے کسے لکھے آندہ باچی میری کوٹھی تعمیر ہو رہی بچے ہی کھڑے کی باقی دعا کرو پوری ہو جائے. کسی دی کوئی کاروبار دی خواہش کسی دی کوئی خواہش کسی دی کوئی خواہش کسی رکے دے اوپر یہ نہیں لکھیا ہوتا باجی دعا کرے سدا خاتمہ بالخیر ہوئے. اللہ باجی یہ دعا کر دیو باجی جدو موت ہے زبان تے کلمہ ہوئے باجی ساڑی اولاد حافظ قرآن بن جائے اور نہیں ایسی سچے اہو جی خواہشاں ہون تے انشاءاللہ من جدہ واجہ رہا انسان جتنی کوشش کر دے اتنی پال اندر. آؤ بس رمضان چلا گیا تو جناب نیکیاں نمازاں سخاوتاں صدقے زکات میری عزیزاں مالے نہ روانہ کر دیو. رمضان سے چلا گیا اگر نصیبات اندر ہویا تو سال بعد مل جائے گا. اور میری عزیزاں بڑے بڑے پچھے رمضان میں موجود سن جڑے اس رمضان کے اندر بڑے بڑے پیارے چہرے نظر نہیں آندے. آؤ تے رمضان
स्वाब सिर्फ 6 रोज़ आंदा जे मेरे अजीजा अगर इस तवार कोई नमाज अपनी उससे तरी कोई ना कोई छोटी मोटी नेकी कर दे रहा करो ए ना सोचो बस रमजान के अंदर सहाबा कर दे सन बख्शा लेन गया नेकी कर दरिया में डाल एदा की मतलब है नेकी करके उन भूल जा नेकी करके आपको तो से जमा कर दे ए मत सोच कि फलाने टाइम से नेकी की इस बस में वो काफी है कि मैं वही बख्शवा लेगी कि ने फलाने के इस सका देती फलाने ने ना सदका दिया बस में वो बख्शवा लेगा कि ना बल्कि नेकी कर दरिया में डाल और जो किस तरह एहसास करो किस तरह सिला रहमी करो जो कुछ करो मेरे अजीजा करके भूल जाओ सिर्फ अपनी आखिरत की खातिर आओ दुआ करो मेरे अल्लाह सन हिसाबों किताब सारे वास्ते आसान कर देना अल्लाह हिसाबों किताब के टाइम के सन बगैर हिसाब तो जन्नत अता कर देना मेरे अल्लाह से तेरियां बंदियां गुनाहगार मुजरम सियाहकार खताकार बुलनहार ऐ अल्लाह अगर से गलतियां कर भी जाने ते नाराज कर लेने मेरे अल्लाह साडे ते राजी हो जा अल्लाह साडे हाल ते रहम फरमा दे मेरे अल्लाह साडे ते खुश हो जा अल्लाह सानू रमजान तो बाद भी अल्लाह सानू नेकी की तरफ साडा रुझान कर दे अल्लाह साडी औलाद नु हाफिज़ कुरान आलिम दीन बना दे हामिल कुरान और सुन्नत बना दे अल्लाह पूरी दुनिया ते इस्लाम नु गलबा अता फरमा ऐ मेरे अल्लाह पूरी दुनिया ते कुरान नु गलबा अता फरमा तेरे पैगंबर दी मोहब्बत नु पूरी दुनिया ते उजागर कर दे वो आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन कदम है खुदा दी जन्नत मां प्यो ठंडिया छावा जीवन मावा जीवन मां प्यो ठंडिया छावा सुख औलाद लई झोली चुक चुक सुख औलाद लई झोली चुक चुक मामा करने दुआ जीवन मामा जीवन मामा मां प्यो ठंडिया छावा मां प्यानु कंडी करी ना रब दी कसम करे सेंगी इस छानू मां प्यानु कंडी करी ना रब दी कसम करे सेंगी इस छानू रब रहमान नु देख ना चावे वेख ले अपनी मानू जिस दिन आले और बहनों जिस दिन आले मां रुस जान सुख दिया रामा जीवन मामा जीवन मामा मां प्यो ठंडिया